اچھا، بڑا ناں یار تیرا، اے ایندا ناں ݙس کیا ہے؟ نہیں آتا۔ اے آہدے میکوں اس کا نام، اے آہدے مجھے اس کا نام نہیں آتا۔ ایندا ناں ہے پپی۔ کیا ناں ہے؟ پپی۔ اے کتی کون آہدا؟ ارے ٻال آہدے کتی ہے۔ کتی نہیں، پپی۔ پپی۔ سرائیکی جیکوں آہدن گھیرنی۔ کیا آہدن؟ گھیرنی۔ اے گھیرنی میں سٹیساں پاݨی۔ کیا سٹیساں؟ پاݨی۔ اے پاݨی، میں اتھے تلے انڳل نہیں رکھی، پاݨی تلوں آ ڳئے۔ اے ایویں کریسیں پتر، اے پاݨی پی ونڄ، شاباش، جلدی نال پی ونڄ۔ آرام نال تھوڑا پاݨی پیوݨے، سارا نہیں۔ چلاک ٻال ہے الطاف سکول دا۔ سارے دا رگڑا کڈھ ڳئے۔ پکڑ، پاݨی کتھاں ڳئے جیڑھا پیتے؟ سدھا تھی آ، ہتھ اڳوں کر۔ اے آہدے پاݨی ڈھڈ اچ ڳئے، باقی پاݨی اساں گلاس اچ کجھ تھلے وی چھوڑے۔ جیڑھا پاݨی میرا پتر پیتے نا معاویہ، او اتھاں ہی کڈھ ݙے۔ شاباش، ایویں کر۔ ارے الٹی نہ کر ݙے۔ نہ، اتھوں نہ پاݨی آسی۔ اے اتھاں ہی کن ہے، ایندا بٹن نپینے پاݨی آوے۔ تالیاں کون مریسی؟ اچھا، ہݨ ݙیکھسو کہ اے نلکا گڑیسی، نلکا گڑا، شاباش، ایں طریقے نال، ہاں، شاباش۔ ݙیکھ آئیں کوݨی سوراخ تھی ڳئے؟ آئے نا، چلو شکر ہے، بچ ڳئے، کن اچ پاݨی آ ڳئے، نلکا گیڑ ݙتے۔ ہݨ کرونا دے بارے سوچݨے بیٹا، کرونا سے ڈرنا نہیں، لڑنا ہے۔ کیویں لڑسو؟ حکم ہے۔ اپݨے آپ کوں صاف ستھرا رکھیسو۔ پتر ہتھ مل، ہتھ دھو، شاباش، اتھائیں تلے، اتھائیں ہتھ دھو، شاباش، مل، شاباش، تلے کر کے، شاباش، ہتھیں کوں صاف ستھرا رکھ، شاباش، مل، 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 شاباش، پاݨی نہ مکسی، ہتھ مل، شاباش، انڳلاں چ انڳل پا، ایویں مل، شاباش، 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 جلدی۔ شاباش، ہتھیں کوں صاف ستھرا رکھݨے، کرونا توں بچݨے تے اے اپݨا منہ وی جیڑھا ہے نا، اے وی دھو گھدا کر کراہیں۔ مل منہ۔ شاباش، صاف ستھرے رہو اور صاف ستھرا پاکستان راہسی۔ اے آئی کوں چاساں دی پئی۔ پاݨی پی ڳئے؟ پر سارا پچھ ڳئے۔ تالیاں ہݨ صاف۔ کپڑے خراب کر ݙتے، سناں تھی ڳئے، گلا تھی ڳئے۔ ہاں، ہݨ دھا کے آسیں سکول، ایویں صاف ستھرا آسیں، سوہݨا لڳدا پئے۔ پہلے ایویں آئی جیویں ٻلی ہے۔ تالیاں مریسو ایندے واسطے۔